توجہ۔ بالکل تھوڑا جیہا ٹائم گھنساں تے درخواست توجہ۔ میں ناچیز توں جتنے ہی پہلے پڑھ ڳئے، او میں ناچیز توں سینئر شاعر ہاں۔ جو میرے بعد ٻیٹھن، او وی استاد الشعراء ہن۔ مخلص صاحب، پہلے ہک قطعہ تہاݙے نظر سݨا ݙیاں۔ خواب، پھر سائیں، خواب وکھرے، خواب وکھرے، عذاب وکھرے، واہ واہ۔ خرچ وکھرا، حساب وکھرے۔ واہ واہ۔ خرچ وکھرا، حساب وکھرے، نویں نسل دا نصاب ݙیکھو، نویں نسل دا نصاب ݙیکھو، سوال وکھرا، جواب وکھرے۔ سوال وکھرا، جواب وکھرے۔ تیر گھنسیں، کمان گھنسیں۔ تیر گھنسیں، کمان گھنسیں۔ چھاݨ سارا پچھاݨ گھنسیں۔ تیر گھنسیں، کمان گھنسیں، چھاݨ سارا پچھاݨ گھنسیں۔ اے کون نوکر کتھاں ہا ٹکریا، ݙسا ہاں سنگتی سنڄاݨ گھنسیں۔ اے کون نوکر کتھاں ہا ٹکریا، ݙسا ہاں سنگتی سنڄاݨ گھنسیں۔ مرشد جان دی تہاݙی نظر پیا کرݨا، میݙے خون کوں خرچ اڳونہاں تھی، ہر جاہل کوں روک نصیحت ݙے۔ پیر سائیں، میݙے خون کوں خرچ اڳونہاں تھی، ہر جاہل کوں روک نصیحت ݙے، ہر جاہل کوں روک نصیحت ݙے، ہر موئے ہوئے ظرف کوں زندہ کر، ہر چور کوں ڳول اذیت ݙے۔ ہر موئے ہوئے ظرف کوں زندہ کر، ہر چور کوں ڳول اذیت ݙے۔ سچ سانگ تے آہدیں ݙچکن نہ، ہر ٻال کوں اے تربیت ݙے۔ بد نیتے نوکر نہیں رکھݨے، ایہا قوم کوں آپ وصیت ݙے۔ مہربانی سائیں۔ بد نیتے نوکر نہیں رکھݨے، ایہا قوم کوں آپ وصیت ݙے۔ بے رحم وسیب وچ وسدا میں، تاں الٹا خوف ولا لڳدے۔ مخلص صاحب، بے رحم وسیب وچ وسدا میں، تاں الٹا خوف ولا لڳدے۔ جیڑھا راہ وچ آ میکوں لٹ گھندے، میݙا میکوں صرف بھرا لڳدے۔ مہربانی سائیں۔ جیڑھا راہ وچ آ میکوں لٹ گھندے۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ بے رحم وسیب وچ وسدا میں، تاں الٹا خوف ولا لڳدے، تاں الٹا خوف ولا لڳدے۔ جیڑھا راہ وچ آ میکوں لٹ گھندے، میݙا میکوں صرف بھرا لڳدے۔ میکوں میݙا صرف بھرا لڳدے۔ ایں شمر مزاج زمانے وچ، مخلص صاحب، ایں شمر مزاج زمانے وچ ہر لحظہ سخت سزا لڳدے۔ او نوکر ݙس میݙے کہیں کم دے، جݙاں ہر ہک عہد جفا لڳدے۔ او نوکر ݙس میݙا کہیں کم دے، جݙاں ہر ہک عہد جفا لڳدے۔ استاد جی، غزل دے نثر کوں شعر سݨا ݙیو۔ بند ہک ݙو سݨا یار پہلے۔ بند ہک ݙو سݨا کے۔ مہربانی سائیں، رستے۔ واہ۔ اݨ چتے تیر جفا دے جݙاں سینے وچ آ ٹھک لڳدن، پچھے دھک لڳدن۔ اݨ چتے تیر جفا دے سئیں، جݙاں سینے وچ آ ٹھک لڳدن، پچھے دھک لڳدن۔ یک لخت جدائی دے درد سدا، غم ہجر دے ہاں تے چک لڳدن، پچھے دھک لڳدن۔ غم ہجر دے ہاں تے چک لڳدن، پچھے دھک لڳدن۔ ہر جام وفا دے اپݨی جا، ول ذائقے کوڑے اک لڳدن، پچھے دھک لڳدن۔ ہے فطرت نوکر مشکل وچ، کئی اپݨی ذات تے شک لڳدن، پچھے دھک لڳدن۔ ہے نوکر فطرت مشکل وچ، کئی اپݨی ذات تے شک لڳدن، پچھے دھک لڳدن۔ غزل دے وچ میکوں یاد ہے۔ جیڑھا پل پل نہ وسدا ہا، او بے وزنے ستم کر ڳئے۔ جیڑھا پل پل نہ وسدا ہا، او بے وزنے ستم کر ڳئے۔ ہکے لحظے دے وچ سانول سنگت ساری ختم کر ڳئے۔ ہکے لحظے دے وچ سانول سنگت ساری ختم کر ڳئے۔ شعر ݙیکھو جو نظر کھا ڳئی اینجھی میکوں جو اپݨے وی سنڄاتا نہیں۔ نظر کھا ڳئی اینجھی میکوں جو اپݨے وی سنڄاتا نہیں۔ او راہے وچ کھڑا میکوں وڳوں اے کجھ قدم کر ڳئے۔ ہکے لحظے دے وچ سانول سنگت ساری ختم کر ڳئے۔ اور میکوں شعر ہک یاد آ، شعر۔ اڄاں یاداں اوندے پھالے، میݙا چیتا چکر کھا ڳئے۔ مخلص صاحب، اڄاں یاداں اوندے پھالے، میݙا چیتا چکر کھا ڳئے۔ میکوں نوکر بݨا کے وی ولا دھوکا صنم کر ڳئے۔ ہکے لحظے دے وچ سانول سنگت ساری ختم کر ڳئے۔ جیڑھا پل پل نہ وسدا ہا، او بے وزنے ستم۔